وسلم اجمعين برحمتك. صاحب نا حاجی ولی محمد صاحب نا رانا صاحب نا ملک محی الدین تین تین سنگتا کی داڑے چوڑو کو کلی جیو نا کنڈان تینا کنڈان وہ تھا بعض بےحد مشکور اٹھ کے وہ بسور ٹھیم تسور اور دا علاقہ نہ زبو علی نہ شکار داڑے ہمیشہ عثمان جان خانہ ٹھے شفیع جان خانہ ٹھپائے دیر اف دیر اف دیر اف تو دا علاقہ را مخلوق نہ دا سے بعض بلو مسلس اس شکر ننے فخر تینا پارٹی نہ زیا ننے فخر تینا پارٹی نہ ایم پی اے تزیا ننے فخر تینا پارٹی نہ قائد نہ زیا کہ ما علاقائی سطح اپوزیشن اٹ اوتے ہوئے ننے دا خفنڈم تھی تو وسا اونا باوجود ہیں نم خننگ اٹھے ہو رہے کہ نما روڈا کم جوڑ مننگ نما نالی کم جوڑ مننگ نما ٹو وے علاقہ کم لگیں گو نم کے اسکول ہم جوڑ مننگ نم کے لائبریری ہم جوڑ مننگ تو کم وسائل اٹ دا خزیات کارم کننگ ای پوا دا باز بلوئی تسے نم قائد بلوچستان ہمیشہ خانہ نورے کہ ہمیں پرنس موسیٰ جان اسد خطاب اس کرے پارے اموئی تا تے اختر جان کرے اسمبلی نہ فورم اکیک امو ہی تاتے دا لو خواجہ کیرا دا بلو شوشاس کننگو شمولیتی او تیرا بروک نہ شیفانا مو ہی تاتے کننگ کپس ہے اراور کے جامن حکومت مس مخلوق داڑے ننا فنڈا کتو ننگار ننا فنڈا تے اندونگا غیر منتخب مرو کا بندہ گاتا پینا جاری کرے کہ او اینو اس کا دائلا کٹ شاید نمو کی تپر اورم لیکن اندا ننا ایم پی اے تا جد جہد امو قربانی کی آخر کار ہو انا نما حق کا تھی کہ دانا کی تینا حق کا تھی کہ نردہ ٹوئے لگیں گے تھی تو نم کی لگیں گے تھی انا ٹوئے لا تھی کہ انار تانا گا تھی تھی سے امو ٹھیم اس کا بشمتہ وست کہ کنا مخلوق کے ملا سے کنا مخلوق کے روڈ اف کنا مخلوق کے ارے ایڑے دیر نالی تا بندو نالی افتا نم کے ارے داڑے تے نہ غیر منتخب نمائندہ گا کی تنگٹی ہو رہے اور تو تے نہ من پسند علاقہ گا تیٹی کاریم کی شروع کریں گے اندہ جد و جہد ہم پد اسے کارے گڑاس فنڈ ملا سنگا تا کہ انہا دو کہ انہوں نے داڑے دا موسی ٹمی کو ٹوویل نفتتائی کرنے گا ٹیون مدا کا مستم آجی امن نواز دا علاقہ ٹی بلو ٹوویل سی نفتتائی کرے اور مختلف علاقہ گا تیٹی کاریم شروع ہو تو نم پنا مرے را کاریم مچی مرے را باز مرے را اخص کی مرے را دا کی کس تین اور آگا دا پکا نا عوام نہ ہو تین ہم داڑے مختلف قوم پرست پارٹی کم مسنو اریر وہ تم تین سوچ اس مروئے فکر اس مروئے بہرحال نانا قائد نانا رہبر نہ کہ را سوچی را فکری وہ نہ دے کہ نن بلوچستان بلوچستان عوام بلوچستان سائل و وسائل بلوچستان زمین امو وقتان آئینو اس کا امو جد و جہد کرنی اٹھو اور امو جد و جہد انتینا پدی عرصے انتن ہو کیونکہ نظیر احمد دا سب پارے کہ وہ کہ دا قومی اسمبلی نا عراقتا اجلاس مریک تو او اجلاس حاکم نا نمی دمانہ ہاں کھننگ اٹھو بٹونا دوراں کھننگ اٹھو مختلف مخلوق دا اسمبلی تے بس مختلف مخلوق نا قومی اسمبلی تے لیکن وہ ہی تا کہ سردار اختر جان کیک وہ ہی تا کہ آئینو اس کا شاید قسم کتنے نہ کننگ کیک تا تو بہرحال دا کہ آئینو نا پروگرام ہے دانن سمجھنے دانا نا ایم پی اے صاحب نواز صاحب تو لو کہ انہیں محنت تا کو اونا جد جہدے اور اوڑا فرض مرے اونا اکم جوڑ مرے دا پارٹی نا ایم پی اے تا یا پارٹی نا ورکر نا ارات اس کا کہ اوتا بس چلے گانے او تینا عوام کی مختلف ادوارت تینا کاریم کیم کرے سا بس انو تینا کوشش کرے نو
سنگت اخبار سولہ کروڑ روپی دا بلا الکراتی 16 کروڑ روپی ارے انتس اور 16 کروڑ ایم پی اے صاحب ملا کہ غیر منتخب نمائندہ کی کہ گڑا بلو کروڑ ملا رہے. بہرحال او اندا خاطران نیامٹ دا موسی سال نہ دوران خصوصاً موسی سال کی بدرنگار نمون ہونا تو دا ٹھی منا شاید ہمو کاریوں کی مرویت ہمو متوس لیکن داسا ننا کوشش ہے ننا ایم پی اے صاحب تا کوشش ہے ننا ایم این اے صاحب تا کوشش ہے یا خص کے ہوتا وسن مرو انشاءاللہ تینا علاقہ تے تینا عوام کی انتے وہ تا مقصد کرے دا عوام خوشحال کمیں گے خوشحالی عوام نا دا آف کے بس ابھی نو بسوڑ داڑے تو چوڑ چارید کرے تینات بس خائے گے دا سا دا علاقہ تے تنن تو لوگن یا دا علاقہ تے ننید کرنی گرن دا علاقہ دا پورا علاقہ کا خص کرے دا ننا پاپا آدم زمانہ کہ نانا اسیدو تو تعلق ہے اسیدو تو رابطے بجائے پارٹی نہ بغیر پارٹی نہ گاڑی دا سدار ہے انہوں مطلوب مروئے شاید نانا پارٹی جمع فر ہو لیکن انہوں نے مقصد دا آپ کہ نن آرہا کہ نانا پارٹی ٹف نن اوڑ کے کاریں کو اپنا نانا پارٹی نہ سوچ نانا پارٹی نہ فکر نانا پارٹی نہ عمل نانا ایم پی اے صاحبہ تھا نانا ایم این اے صاحبہ تھا وہ تھا عمل تینے ہم ظاہر کریں کہ اینو اس کا ارا پارٹیاں ارا مخلوقان وہ تعلق تخت او تعصب تینے تھے نہ سنو نہ اتے رہ کلا مشہود ہے بلوچستان اور دنیا نام و شہید آ کے سر سلام پیش کے اور وطن کی تینے جانا پہلے قابل احترام پارٹی میں مرکزی اسمبلی ڈسٹرکٹ کوئٹانا سینئر صدر ملک پارٹی میں سینئر نظیب لہری صاحب محترم شکور اور دا علاقے تھی انتہائی قابل قدر پارٹی نا یونٹ سیکٹری ڈپٹی یونٹ سیکٹری اور دا علاقہ نا کمال شاہ ہے دا علاقہ نا مرنا مقبول نا اجازت ہے سنگت ہے اینو نا دا پروگرام اور دا سادہ گا اور ایمرجنسی گا عید تو بعض اس میں خواہد کنم تو بعض عید کے مگر اینو دا علاقے چی مختلف کنڈا تھی انما کنڈا وار بنیں گے مختلف ہمو مخلوق ادا مخلوق کرا خیال 5 سال یا 4 سال خاچوں پہ سرے آسا کی بلواتی الیکشن کا سے کمال نہیں ہوں ہمو تو او تینا ہمو پیش سمنگو تینا ہمو ہرا چولا کے رے نمخلی رنا کا مسلم آئلہ کاتے چی اسے باز بلو پروپکنڈا نا شکل اٹس یا باز ہمو دو کی نظیر سے پائے کہ تینا پنچ رب نا شکل اٹس مخلوق کی دوکھر تینا کوشش کے رہے یا داڑے باز آگ مختلف دو کی جام صاحب سنگتا کی ذکر کرے جام صاحب نہ کے قابل قدر ہے بالکل مگر ہرا ہونا طریقہ کار ہے عوام تو یا دردی تو وہ قابل قدر بلوچستان نیشنل پارٹی نہ قائد اور سردار اختر جان مینگل تو آواز کی خدو نہ بجے چچی نہ تونس ہے نہ تونس وہ چی ہرا اس کے خلاف نہ الکا کر سر ہے وہ الکا دے چی بیس تو سہی ہلکے ہرا بلوچستان نہ نیما آپ مانیں گے بچے کے رزیر آپ سریاب نہ ہمو مخلوق کے دا یارا بلوچستان نہ قومی تھیری قسم رے یا دا کوئی چاچی امر ہو نہ مصیبت اس بسنے وہ دا علاقہ نہ خصوصی سریاب نہ مخلوق ہمارا نلا مخلوق روزگار تو ساتھ ساتھ تینا روزگار تیا کار ہے چیتیا بن ہوئے مگر عام مخلوق کرے بے روزگار انہوں کوشش کریں کہ دا علاقے چی منتخب مسنوں یا اسی ویژن اسی اچھ مندارے
علاقے کی قدم تکھانوں دارا مس چینوں وعید نہ دور مسنے ممکنہ رو رہے چینوں وعید ہم پت کے رہے سریا بھی دونوں نمائندگی بھی لیتا ہوں ہمو جد و جہد ہمو تسلسل اچھ 2018 نارا لیکشہ مس بوچی کو بلو کچھ سے انتظرتا کی کچھ دے رہے ہمو جد و جہد مستی درے ساتھ جام سے برادا سنگتا گمون آئی نہیں ہو تو او کرے دا علاقے جی اسی بلو کچھ سے غیر منتخبہ مخلوق کی یہ لکھر مختلف شکلات ہے او تا ارا طریقہ کار اس او طریقہ کار نن سیاسی خواچی کہ او جی ارا جمہوری قوتا کسور ہے او دے ریجیکٹ کرے خدونا بجٹ انہوں خدارے کی نما نمائندہ کے جیل و زندان دے شاغا بتر بند گاڑی کی چڑھائی پہ وہ تا حوصلہ پست کرنے کی وہ بعض ضربے استعمال کریں مگر وہ دا تھے تب کہ دا سے جمہوری و قوت سے دا جمہوری و پاچی ہو دا جیل و زندان کے کراخل مخین اڈنے نال ہمارے دوسروں کے نانے گرفتار تو دا قوم آتے چی راج آتے چی دا گراک مرے رہے مگر او نا ہمو مسجد تالنا ارا حکمرانی ہے وہ صدی تے چی یاد کہ اسی وزیر اعلیٰ دے دیوال اندر کے ایک بڑے بجٹ سیشن ہے میرا خیال داڑ ان زیادہ اوڑ کے پین یہ الفاظ استعمال کرنے کا فرق ہے اتے کہ بلوچستان نا اسی تاریخی ہو اسی روایتی ہو صوبے سے او چی نانا شہید آتا دے تک کو نانا لمحہ ایڑتا ہمو ارمانا کو اراڑے نانا ارا نوجوانا کہ زندان تیٹ تمو کو بلوچستان نیشنل پارٹی تین عملی کو دیا تینا منشور جارا شش نکات اتخا ہم قرارے کے سردار اختر جان نے کہا جاتا ہے سنگتا سپری کورٹ اڈی پیش مسود جلائے وطنی ہے اللہ بس تو ہمو شش نکات ارا جم پی ٹی آئی نہ گورنمنٹ برے سردار اختر جان ہمو شش نکات پیش کے ہمو شش نکات جملی کو نکات لنا ہمو مسل پر سکتا ننا ہمو ورنا ارا تیا کیس سری او دے ادب و عدالت اڈی پیش ارا بے گناہ او کے لگ اینو دنیا چی بعض جگہ تے تحریک اگ مرے رہے یا جدوجہد اگ مرے رہے مگر ارا ظلم و زیادتی کی نن تو مرے گا او نا مثال کرا خیر دا صدی چی ہوتے او چی ننا چنا نیاری گھوڑا دے پیشنا میں کراچی نا واقعہ ہے خنارے کہ او اسے انتانی سوز واقعہ اس کے را نیاری کی تومس وی دا کارن میٹنگ نہ توسط گونا مذمت کے اور انا امید آتے تو کہ ننا دا جد و جہد ننا بے گواریں گا سنگتا کھمولوں کہ اراڑ ارے نو کی زو یلا کرنیں گے اور دا علاقے چی نم خنارے کے ہمو چنا کے ارا چن درے دے چنائے دا کا او جد و جہد چی بین پی نہ حوالا حوال دستا لکھر دا یاداڑے امرو چادر چاردی والی نہ پامالی اس پرے بی این پی نے سنگتا اول دستانا کردار ادا کے دا خاطر ہے نہ کہ نندارے چوہے لس کر لیں گے یا چار نالی جوڑ کر نہ نالا قومی فرض ننتے نہ دا فرض ہے کرے سے نالی ایسے چوہے لگو اچھی کپن ننتے نہ دا فرض ہے کرے انشاءاللہ زندگی نہ مواخری دے سے جلے جاری قائد تحریک سردار اختر جان نہ قیادت نہ کاروان مستی ہے پانچی نشیب و فراز مرے گی مگر بلوچستان نیشنل پانچی نے سنگتا دم درے گا داڑے نم خنیرے دے من اس ٹھول اس پیش سمانے کے چار بندہ استعفہ تین نو بی این پی اے لکھ کے ایک اس کرو ہمو کن پہ شو اٹھی پنگ کے تاکہ دا بی این پی پاننگ نا مقصد داڑے کے دے اسید ہو رکھ دکھنگ اے نو بی این پی داڑے پنچ سال کے بطن دے سال کے بطن بی این پی دا وطن ہمو وارش ہی کرنی ہے ان شاء اللہ وارش کرے تینا چار دی پنج دی دہ سال ہو پتا تو نن دا جد و جہد اسی باز وسیع ہو نوری نصیر خار ہے للے تائنوں نہ دے اس کا سردار اتاولا نہ دور مسئلے امیر روز بزنیوں نہ مسئلے یا نواب صاحب اس کا مسئلے تو وہ ہمیں گوڈ گفٹ نہ شکلت ہمو تیری کے نما کچھ تکھانو نما کو پا کے نن نم دا دے اصلا مستی جنن کے نن اون تو جد و جہد کرو بی دا مجلس سے رتولو تینا کماشا تا علم تا دا علاقہ نا مخلوق نا انتہائی مشکور ہو
تینوں بی این پی تو سنگتی کرے لو رے بی این پی اے مسلم نم درو رے اگر ننا خامی اس مرو کوتا ہی اس مرو ننا خان نم رے ننا ہمو تا نشان نہیں کرو تاکہ دا علاقہ انتہائی پسماندہ ہوتا تھا ترکی امر میں اچھے اس بے اختلاف نہ ممبر سے نہ حیثیت ہے حق ننا وس سے نہ نشا دیتے نہ جد وجہد آکے اچھی لم اس داڑے تقریر اچھے دپارے کہ امن نواز کرے داڑے کرے سے منسٹری چل رہی ہیل تلا منسٹری کرے امن نواز یہ دے پانے پائے و سنگت ہیل تلا منسٹر کرے ایسا ایشا ہے امن نواز اسی کا سیاست تے قوم میں گڑا دائی تک کر اسی کا سیاست نہ خد و خال قوم ہو سیاست نہ کتاب قوم ہو کہ سیاست تے جی الزام کلنگ تومت کلنگ وہ دو والا ثابت کرنے کرے بلا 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 ثابت کرتا اس گڑا کو دائی تک دو گلی کوچا تے بندہ کپا ہرا چم سیاست نہ میدان مسئولی کا تک بندہ پیش آنے یہ ساڑھے تو لوگ تینا موززین ایم ڈی واسا رانا صاحب نے انتہائی مشکور ہے کہ اونا خصوصی دلچسپی ہے ننا دا گرہ پسکی نہیں اونا فرض ہے اٹھا والا ننا فرض ہے اور دا سنبھالنگ والا ننا فرض کہ ننداڑے دا علاقے دا دنیا دعا اچھ بسنے دا دے اللہ قبول کرے اللہ دا دے دیر اشائے تاکہ دا علاقہ نا مخلوق باز مالا سے انشاءاللہ پینک کوشش مرو داڑے اسکول اس کیونکہ دا علاقے چی بلو ہائی اسکول اف کھلا کوشش مس کے داڑے اسی بلو اسکول از مرے چونکہ ڈغار نہ مسئلہ مرے تو ڈغار داڑے دونوں اف کے ننا مخلوق ہو رہے تھے پین داڑے سرکاری علماء علاقے جی ڈغار اللہ تو یہ ہمو کمرانی روڈا کرے را جنگلات نہ ڈغار الاٹ کرے تو او جی اسے اسکول از ہائی سیکنڈری انگلش میڈیم ادا بابے نہ پینا تو نہ پینا انشاءاللہ مرے کاریم تو برن شروع ہے مسجد سال جام صاحب دا اسکول شاہ مسجد سال دا اسکول ہے نانا پت بچے یہ کنے تعلیم ضرورت ہے کنے روڈ نالی ضرورت ہے کنے اسپتال ضرورت ہے کنے تینا چناتے کہ اسکالر ضرورت ہے کنے چناتے کہ داڑے اسکول کمپلیکس ضرورت روڈ نالی کنا بنیادی سہولت تو سرے مگر کنا جد وجہد کنا علم کنا علم نہیں مسلم ان شاء اللہ وہ اسکول انتہائی بالا کوچی نے اسکول اس مارے مگر سردار نور احمد روڈ مسند کی کرے انہوں نے انگلش میڈیم دا سے شکریہ ہونا تعداد چار پانچ ہزار اثر منی ان شاء اللہ دا علاقے جی دا اسکول نم کے دا علاقے کے بعد مولا مور تین چنا کے رائی کبو علم حاصل کرنے اتے علم حاصل کے نہ گڑا لانا دورا دا گڑا دا مسائل ختم ہو تو یہ سوار پدا دا علاقہ نا سنگتا تا بلو محنت دا نما دا کارن تھے کہ نسو داڑی عثمان بھائی ہے حاجی وحید ہے چکری شکوری نذیر احمد ہے حاجی سلیم آج کو دا سنگت دا محمد قاسم ہے ڈاکٹر صاحب اسپیشلی ارتوما شفیع محمد آتا عثمان بھائی نا مطلب یہ دن نہ پینے مطلب وہ غریب آتا جد جید سے نما توار ہے ننا عجوب بھائی ننے اس کا سر کر ننا موہیتا گھر ظاہر ہے بجٹ اس برے پوڑا بغیر تو ظاہر یہ انہوں میں ہمیں بندہ تو داڑے دا سنگتا تھا بلو محنت اس میں اور دا درمامت نا داڑے چاسوار انہا لنک کرنے پر درمامت نا چل کن برے یا عثمان ہے یا شفیع محمد نا یا نذیر آمد یا چکری شکور یا آجی سالم آمد دین سالے نانا سنگت دے دین او مسکن مطلب اسی جد و جہد اس داڑے چاسوار عمر نام سیاست باز مرے مطلب چاسوار عمر تو ظاہر بار میں تھا کہ یہ خلے تو بھی خلے نہیں کہ وہ دونوں برے کہ انہی چل پھول اس کرے سے مگر بلہ گرہ دا تو بہلا کے بہلا کے بہلا کے بہلا کے سیاست بھی ہے نا اس کا کرنا کنا کنا خیال دا چارمی کو سالہ تھی دا مسٹمی کو ہے نا پرانے یہ ٹیولا کرے مسٹمی کو نمائے دا کا مس دا مسالہ تھی کارم کرے تھی کنا سے فوٹوز ہم پر ہو تو یہ پہلا کنا جنگت تھا اس تو کوئی تھا نا خصوصاً ملک محبین صاحب نا جو محمد صاحب نا مجھکارا یونٹ نا ہو ناشنل سکارا یونٹ نا یونٹ سیکٹر ہوں لو جلم کرے تھا سکتا کلو تو دا علاقے سے خرص پر دا روڈا کا سورا یا دا نمجھو والا دا سعادت والا روڈ ہے انہوں نے کہ انہوں نے سورا کہ بیدل ہم بنے
بخک نہ کوشش سے سوتے نظر ان شاء اللہ داسا انتس برو یہ مستم پارے کہ نما تین تین پک نما ادلوتا نمے مل ارکز دارا ڈیا کہ ان شاء اللہ وہ تو ان شاء اللہ بخک نہ وس مرے نن روزگار نہ کوشش اچھی دوستوں کہ نہ روزگار ہے تو نہ مخلوق روزگار ہم دا علاقے چی تین انڈسٹریل اف گڑا اف ہنا جاب اف بھرے رہے وہ تھی چی دا علاقہ نہ مخلوق کے فرائچی تھے وہ دا علاقہ نہ مخلوق نہ حق کے بجائے کوئٹہ ہم پیشن نہ مخلوق کے تھنک کے نم دا کوئٹہ نہ مخلوق کے داتیا اپائٹمنٹ کا وہ تاکہ دا علاقہ نہ مخلوق نہ ہم اسے حق کا سے ہم حق تو اسی سارے ہم نہ بلو مسئلہ سے اونا گری ذکر کر پر کہ نم خانے رہے کہ نلا دا جوڈیشلی دا ہرا جوڈیشلی اس او دے بی ایم پی نا سنگتا گنا کوشش کریں او دے اسم پرانا ای جی آفے جا اینا نم خانے رہے کہ نما علاقہ نا افتا نا ہو یا اشتا نا ہو او تا ہٹ کے سا نا کنی پندر پیش سما سا نا اشتا ہو ضرور نا پی جو کارے مستمک کچاری نا بجائے نا ہنہ ڈے نا سریا بروڈا پروموٹلا او دفتر تو دا ہم بی این پی نا سنگتا دا سی کوشش سے کہ او مس انشاءاللہ پین ننا گاس انہوں کارے میں انشاءاللہ پیپ لے نا چی باز جو انشاءاللہ وہ ہم ہوتے ہم کارے میں شروع کرنے نبی بھی نا ذکری کرنے نبی سے سردار اطالہ نا پینا چی دا علاقے چی بلو ریلیز جوڑ منی گے انشاءاللہ او ای سسٹم مروے او نے نیاری تا پوشن جتائے نرینہ تا پوشن جتائے رائے مارکو خوانے رہ دا کا بازار رہنے گے کرایہ رکش دا کا پیشتر میں داڑے برے تھے نا وہ خوانیں گے کہ انہوں نے سے لائبریریس ڈگری کالج اٹھ جوڑ کرے ان شاء اللہ ان قریب ہونا میں ابتدائی کے نے انتس ننا وس بین دا اس اختلاف کا سے ممبر ہے اور اخک ننا وس کہ نن تینا علاقہ ہے بلوچستان ہے اور کوئٹہ ہے مسلم تو یہ نا ابھی ساتھ تو نما اور دا سنگتا کے خلق داڑی پولو کرے نما اس بار پدا شکریہ ادا کیا کہ نم دا شارٹ نوٹس اڈی بسرے نانے عزت تے سرے ان شاء اللہ ان وسائل اس مرو نما یونٹ اک داڑے رے نما پاچی نا سنگت اک داڑے رے آج وہی داس کو آج نذیر احمد شفیع محمد عثمان دور محمد یہ لوگ سنگت اک داڑے رے پاچی نا شفیع محمد نا بلو محنت اس مس حاجی صاحب نا تو ان شاء اللہ داڑے یہ وہ سنگت تھا ہم شکریہ کہ ادا کے ہوئے کرا ڈگا رہے تھے سر اللہ کے آباد کے کہ دا علاقے تھے نا سنبھالا اور اسے جوانوں سوچ استخار اور دینا اسے آخرت کے اسے جوانوں کارے نس کرے یہ اسے وار پدا نما اور دا علاقے کی کماشا تھا شکریہ ادا کے ہوئے کہ نمداڑے بسرے میرے عزت سرے وسلم